يا محمد نور المجسم يا محمد نور المجسم يا حبيبي يا مولاي تصوير كمال محبة تنوير جمال خداي يا محمد نور المجسم يا محمد نور المجسم يا حبيبي يا مولاي تصوير كمال محبة تنوير جمال خداي يا محمد نور المجسم تیرا وصف بناما کیسے تیرا وصف بناما کیسے تیری قوم کر نہ بنائی نبی جی تیری قوم کر نہ بنائی صلی اللہ تیری قوم کر نہ بنائی اس گھر کے سفر کی گم ہے اس گھر کے سفر کی گم ہے جبریل نبی کی رسائے یا محمد نور مجسم یا محمد نور مجسم یا حبیبی یا مولائے تصویر کمال محبت تنویر کمال خدائے یا محمد يا محمد نور المجسم يا محمد نور
I'm